سگهڙ چئي ٿي، نئين سوکڙي، سرتئين مورڙيو ميربحر. آ ڳجهارت چئي ٿي، ڪاٺ جو نه ڪر، وڃي ڪپڙي جو ڪر. هاڻ استاد ڀڃ ته خبر پئي. واه سائين واه، واه واه ٻيو، ڪاٺ جو نه ڪر، وڃي ڪپڙي جو ڪر. ڪاٺ جو نه ڪر، وڃي ڪپڙي جو ڪر. سر مورڙو ميربحر. سرتئين مورڙيو ميربحر. واه سائين واه استاد ڳجهارت اچي وئي سر مورڙو ميربحر مان. واه سائين واه. ڪاٺ جو نه ڪر وڃي ڪپڙي جو ڪر. ڪاٺ جو سرو نه ٿي چئي. بچ سائين اڃا ڪاٺ جو اڏهي نه ٿو چئي. بچ. ڪاٺ جو وڍ ٽڪ نه ٿو چئي. بچ. ڪاٺ جو سائين ٻٻر ڪو ديوي ڪو نه ٿو چئي ڪو انب ڪو نه ٿو چئي ڪو هيرڻ نه ٿو چئي ڪاٺ جو. واه سائين واه اڃا بچ. ڪاٺ جو بيد مشڪ نه ٿو چئي بيد مشڪ ڪو ديوي نه ٿو چئي ڪاٺ جو. بچ سائين اڃا بچ. واه سائين واه ڪاٺ جو نه ڪر وڃي ڪپڙي جو ڪر. ڪاٺ جو نه ڪر وڃي ڪپڙي جو ڪر. وڃي ڪپڙي جو ڪر. ڪاٺ جو سائين ڇا ٿو ڪاٺ جو سائين منو نه ٿو چئي منو. بچ سائين اڃا بچ. ڪاٺ جو سائين ڇا ٿو چئي ڦوٽ نه ٿو چئي ڦوٽ ڪاٺ جو. واه سائين واه اڃا بچ. ڪاٺ جو سائين ڇا ٿو چئي ڪاٺ جو سائين واڍو نه ٿو چئي واڍو ڪاٺ جو. بچ سائين اڃا بچ. ڪاٺ جو سائين ڪلو ڪو منو نه ٿو چئي منو. بچ. ڪاٺ جو ٻيڙو نه ٿو چئي ٻيڙو ڪاٺ جو. بچ سائين اڃا بچ. ڪاٺ جو سائين در ڪو دروازو نه ٿو چئي ڪو سائين ڇا ٿو چئي ڪاٺ جو ڪو عيس نه ٿو چئي عيس اوپرو. بچ سائين اڃا بچ. واه سائين واه واه سگهڙ واه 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 ٻيو ڪاٺ جو نه ڪر وڃي ڪپڙي جو ڪر. ڪاٺ جو نه ڪر وڃي ڪپڙي جو ڪر. واه سائين واه ڪپڙي جو بر نه ٿو چئي. بچ. ڪپڙي جو برقعو نه ٿو چئي ڪپڙي جو ڪوٽ ڪوٽ نه ٿو چئي. واه سائين واه اڃا بچ. ڪپڙي جو سائين ڇا ٿو چئي اڀداڻو نه ٿو چئي اڀداڻو ڪپڙي جو پانچو نه ٿو چئي. بچ سائين اڃا بچ. ڪپڙي جو بٽڻ نه ٿو چئي بٽڻ ڪو سلائي ڪپڙي جو نه ٿو چئي ڌاڳو ڪپڙي جو. اڃا بچ. لا استاد وارو ڪر هڻ ڪو ڌڪ. ڪاٺ جو نه ڪر وڃي ڪپڙي جو ڪر. ڪاٺ جو نه ڪر وڃي ڪپڙي جو ڪر. ڪاٺ جو چونڪ. چونڪ ڪاٺ جو هائو چونڪ ڪاٺ جو. ڪاٺ جو سائين ڇا ٿو چئي. بچ. ڪاٺ جو سائين ڊيپو نه ٿو چئي. بچ. ڪاٺ جو سائين ڇا ٿو چئي؟ ڪاٺ جو، ڪاٺ جو سائين چوي ڇا ٿو؟ ڪاٺ جو سائين ڇا ٿو چوي؟ ڪاٺ جو سائين گهڙا مجي نه ٿو چئي. بچ. ڪاٺ جو تختو نه ٿو چئي. بچ. ڪاٺ جو سائين ريهل نه ٿو چئي. ريهل ڪو پٽي ڪاٺ جو نه ٿو چوي. واه سائين واه اڃا بچ. واه سائين واه ڪاٺ جو نه ڪر وڃي ڪپڙي جو ڪر. ڪپڙي جو، ڪپڙي جو سائين کفن نه ٿو چئي. بچ. ڪپڙي جو سائين دڪان نه ٿو چئي، ڪو ڪاروبار نه ٿو چئي، ڪپڙي جو ڪو ليلڻ، ڪو اڇو ڪارو، ڪو ڪاٽن نه ٿو چوي، ڪاٽن. بچ سائين اڃا بچ. واه سائين واه ڪپڙي جو سائين لوڊ نه ٿو چئي، لوڊ. بچ سائين اڃا بچ. ڪپڙي جو واپار نه ٿو چئي، ڪو نفعو نقصان ڪپڙي جو نه ٿو چوي. بچ سائين اڃا بچ. واه سائين واه ڪپڙي جو نه ڪر وڃي ڪاٺ جو ڪر. بچ سائين اڃا بچ ائين ٿي چئي. واه سائين واه ڪپڙي جو وڃي ڪر ڪپڙي جو سائين ڪانبو نه ٿي چئي ڪانبو. بچ. ڪپڙي جو پٽڪو نه ٿو چئي پٽڪو. بچ. ڪپڙي جو رومال نه ٿو چئي ڪپڙي جو ڪو سائين گوڏ نه ٿو چئي ڪو باغتو ڪپڙو باغتو نه ٿو چوي. بچ. واه سائين واه واه سائين واه ڪپڙي جو ڪاٺ جو نه ڪر وڃي ڪپڙي جو ڪر. ڪاٺ جو نه ڪر وڃي ڪپڙي جو ڪر. ڪاٺ جو ڪو ڪچو ڪو پڪو نه ٿو چئي ڪچو. بچ سائين اڃا بچ. ڪاٺ جو نه ڪر وڃي ڪپڙي جو ڪر. ڪاٺ جو سائين مڻيو نه ٿو چئي مڻيو. بچ. ڪاٺ جو ٻوهارو نه ٿو چوي. بچ. ڪاٺ جو ڪنگو ڪو ڪنگي نه ٿو چئي ڦڻو ڪاٺ جو ڦڻي. بچ سائين اڃا بچ. واه سائين واه استاد هڻ ڪو ڌڪ ٻيلي ڳجهار ته صفا چڙهيو بيهه وڃي. استاد هي واه ڳجهار ته اسان کان زور اٿو يار. ڪاٺ جو نه ڪر وڃي ڪپڙي جو ڪر ڪپڙي جو ڪر سائين ڪپڙي جو سائين ڇا ٿي چئي ڪپڙي جو سائين پلاند نه ٿي چئي پلاند ڪپڙي جو. اتي رک هاڻ ڳجهار ته ڀڳي اٿئي ڪپڙي جو پلاند. تاڙي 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 وڃ وڻا مس ڪا ڳجهار ته ڀڄي آ. سهڻا سائين ڳجهار ته سڌي ڪيو. آ ڳجهار ته بلڪل سڌي ٿيندي. اسين ڳجهار ته چئي ٿي، ڪاٺي جو نه ڪر، وڃي ڪپڙي جو ڪر. ڪاٺي جو ٿئي ڏڪ، ڪپڙي جو ٿئي پلاند. چئي ٿي ڏڪ ڏڪ نه ڪر، وڃي پلاند ڪر. واه سائين واه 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 معنيٰ ڪپڙي جو پلاند. ها سائين ڪپڙي جو پلاند آهي ۽ ڪاٺ جو ڏڪ به آهي. ڏڪ به آهي. وڃي من هي مورڙو ميربر جڏهن وڃي پنهنجي ڀاء جو پلاند لاء ماڻهن سان اهي ڳالهيون ڪندو هو ته اتي سگهڙ چئي ٿو ته ڏڪ ڏڪ نه ڪر وڃي پلاند ڪر. ڪپڙي جو پلاند. تمام سهڻي ۽ سٺي سڪڙي جن پيارا دوستو جي هي وڊيو توهان کي سٺي لڳي هجي ته براء مهرباني اسان جي هن حاڪم پاڪستاني چينل کي سبسڪرائب ڪجو بيل آئيڪن کي به پريس ڪجو ۽ هن وڊيو کي وڌ کان وڌ لائيڪ ۽ اڳتي شيئر لازمي ڪندو. پوء دوستو هاڻ موڪلاڻي ڪانهي سنڌ سلامت. ساٿ سلامت. ساٿ سلامت.